گنج آبادیں کیچ۔ 23 مارچ 2022 ءِ اولی سہب ءَ من چہ گوادر ءُ جیونی ءِ زیرو پوائنٹ آل شاہین کمپنی ءِ وین ءَ درنگ بیتاں۔ اے بری منی ارادگ ات کہ وتی نوکیں کیچ ءِ سپر ءَ بے اولاک ءَ انچو پہ سرکپ ءُ ایرکپ بندات بکناں۔ وین چہ مردم ءَ پر ات۔ منی سیٹ دروازگ ءِ گورا یک کرا ایوکیں سیٹے ات۔ چہ من پسند منی راستی گورا دو سیٹ اتاں کہ آہانی سرا دو مردین نندوک ات۔ جان ءَ تیار ءُ پزوریں سورگیں اے دوئیں مرد منی گمان ءَ پٹھان اتنت۔ گوں وین ءِ راہ کپگ ءَ یک سیاہ تابیں مردے ءَ چہ پشت ءَ سیٹے گراں کت ءُ مئے سیٹانی میان ءَ آورت۔ نی مئیگ ءُ پٹھانانی میان ءَ کہ ہما گستائی ات، آ ہلاس بیت ءُ مرد اتک ءُ گوں من ءَ دومی کش ءِ پٹھان ءَ جام پہ جام نشت۔ چہ وڑ ءُ ڈیل ءَ مرد نشہی مردمے درا بیگ ءَ ات۔ منی دیمی نیمگ ءَ سیٹ نیست ات۔ آپی کولرے ایر ات۔ گونڈیں 13 یا 14 سالی بچکے ہمے کولر ءِ سرا نندوک ات۔ پشتی نیمگ ءِ سیٹاں درست جنین اتاں، بلے یک ہم جنکے نیست ات۔ درہیں جنین چہ جنکی ءِ تیل ءَ گوستگیں پیرزال اتنت۔ وین ءَ نلینٹ ءِ زیرو پوائنٹ گوازینت ءُ دیما روان ات۔ پشت ءَ نشتگیں جنیناں چہ بلکے ءَ وتی نماسگ ہم دیما ہما گونڈو ءِ گورا راہ دات کہ آ کولر ءِ سرا نندوک ات۔ بلک ءِ نماسگ ہم 13 سالی بچکے ات۔ گوں ہما گونڈو ءَ ہمسروگ ات۔ گوں نماسگ ءِ دیما آیگ ءَ بلک گوں وتی کش ءَ نندوکیں جنیں آدم ءَ گپ جنگ ءَ ات کہ اے بچک منی نماسگ انت، بلے چوروی پتی بیران بیتگ۔ انوں وت ءُ مات منی گورا انت۔ داں ہمینچک ءَ کولر ءِ سرا چہ پیسرا نشتگیں گونڈو اتک ءُ گوں منی کش ءَ نشتگیں نشہی مرد ءَ ہلوتی گپ ءُ تران ءَ لگت۔ نوں من زانت کہ اے گونڈو ہمے نشہی مرد ءِ چک انت۔ چورہیں گونڈو کہ ڈریور ءِ کش ءَ سیٹ ءِ پشتی نیمگ ءَ نندوک ات ءُ دیمی گوں من ءَ ات، روک ءَ روک پت ءُ چک ءِ مہرنگیں ہلوت ءِ ندارگ ءَ چارگ ءَ ات۔ چورہیں گونڈو ءَ کہ وتی چم چک ءُ پت ءَ سک داتنت ءُ وت جہلیں ہیال ءِ تہا ایر کپتگ ات، من ہم گونڈو ءِ چمانی تہا آئی ءِ وانگ ءَ لگتاں۔ منی ہیال ءَ آ وتی پت ءِ گیراں کپتگ ءُ ہمے ہیال کنگ ءَ ات کہ دریگتیں من ءَ ہم زندگیں پتے بوتیں۔ اگاں نشہی یے بیتگ ات ہم مشکل نہ ات، بلے پتی مہراں چہ منی کسانی زبہر مہ کتیں۔ گوں اے ندارگ ءِ گندگ ءَ من ءَ سک درد بیگ ءَ ات، بلے ہیپ کہ گونڈو ءِ درد ءُ ہندوہانی ہچ دوا گوں من نیست ات۔ داں اینچک ءَ نشہی مرد ءِ چک ءَ ہم گوں پت ءَ ہلوت ہلاس کت ءُ وتی جاگہ ءَ نشت۔ بلے اے ادارکی ندارگ ءَ منی ءُ چورہیں گونڈو ءِ بالاد ژامبلینتگ ات۔ وین ءِ دگہ مساپر گیش وت نہ اتنت۔ اے ندارگ ءِ چاروک ءُ گندوک بس من ءُ چورہیں گونڈو اتیں۔ وین راہ ءَ بران ءَ دیما روان ات۔ تلار ءِ چیک پوسٹ ءَ اے رندی مارا نہ داشت ءُ نیکہ بازیں چک ءُ تان کت۔ بلے دیمترا بیری ءِ چیک پوسٹ ءَ وین ءُ بسانی واستہ جہل ءَ روڈے جوڑ کتگ ات۔ مئے وین ہم لاچار ات کہ چہ روڈ ءَ جہل ایر بیئیت ءُ وتی انٹری ءَ بکنائینیت۔ روڈ ما درست زانگ ءَ اتیں کہ پہ ما عوام ءَ جوڑینگ بیتگ انت، بلے مارا ایشی ءِ سرا ہم پہ شیم روگ نیلنت۔ بلوچ ءَ راست گوشتگ، زور ءَ سرا را انت۔ چہ چیک پوسٹ ءِ انٹری ءَ پد مئے وین یک برے پدا راہ گپت، وتی راہ ءَ بران ات کہ منی چم دیما روکیں گاڑی ءَ کپتنت کہ آئی ءِ پشت ءَ کباڑی ءُ ٹام مان ات۔ گاڑی ءِ تہا بازیں سامان نیست ات، بلے آئی ءِ تہا دو وہدی تاسیں لوہیگ مان ات۔ گوں اشانی گندگ ءَ من سک بژنیگ بیتاں کہ اے چہ کچ ءِ گرانبہائیں چیز انت کہ بلوچ پہ ارزانی کباڑی والا ٹامب چوپانی گورا پہائش کنگا انت۔ اے وڑیں نایابتیں چیزاں دگنیا ءِ دگہ راج پہاز انت یا وتی میوزیماں ایر کن انت، بلے بلوچ پہ 4 کلدار ءَ چل ءِ نیاد ءَ بہائش کنت۔ بلوچ ءِ گورا چشیں بازیں گران بہائیں چیز ءُ مڈی بیتگ انت۔ بازیں چہ کوہنیں دمب ءُ آثاراں دست کپتگ انت ءُ دگہ بازیں آہانی پیرینانی زمانگ ءِ کارمرزی اسباب بیتگ انت، بلے انوں تو پہ کوہنیں دود ءُ ربیدگی چیزانی شوہاز ءَ در بیا، ہچ دست نہ کپیت۔ اے درست بلوچ ءَ نازانتی پٹھان ءُ ڈنی سوداگرانی گورا پہ ارزانی بہا کتگ انت۔ من بلوچ ءِ بے زانگی ءُ سادگی ءِ سرا جیڑان اتاں کہ ما دشت گوازینت۔ مئے وین چو وتی نامئیگ ءَ بزاں چو شاہین ءَ انزار کنان ءَ دیما روان ات۔ چہ میرانی ڈیم ءِ کراس ءَ گوست، دیمترا مئے چپی نیمگ ءَ دیہات ءِ میتگ ات۔ دیہات۔ دیہات ءِ لبزی بزانت سید گنج ءَ چوش نبشتگ: دیہات کلگ ءُ کشت ءُ کشاری زمینانی حد ءُ بندرا اے گال ءِ دہ ءِ باز بزاں دیہات بلوچی ءَ ڈیھ۔ چوناہا دیھ ءُ کلگ بلوچی ءَ لبزے است، بزاں بنیاد ءَ ڈیھ ءُ دیھ دوئیں یکیں لبز انت۔ اے لبز فارسی ءَ ہم است۔ اودا ہم دیھ ءِ بزانت کلگ ءُ کشاری زمین انت ءُ بلوچی ءَ ہم ہمے مانا ءَ دئیگا انت۔ دیہات ءِ اے میتگ کہ چہ گوادر ءَ تربت ءَ روکیں روڈ چپی گورا قطبی نیمگا انت، اے چوناہا کوہنیں آبادی یے نہ انت۔ اے میتگ ءِ مردم بندرا میرانی گورم ءِ دپا ریکانی بیٹ نامیں میتگے ءَ نندوک بیتگ انت۔ اودا دو میتگ ریکنی بیٹ ءُ چوٹائی جو ءِ نام ءَ آباد بیتگ انت۔ اے میتگ 998 ءِ توپان ءِ ہارا برتگ انت ءُ پدا گڑا اے میتگانی مردماں چہ ہودا لڈتگ۔ چوناہیا چوٹائی جو ءِ مردم پہ کلاتک ءُ الہ آباد ءِ نیمگ ءَ شتگ انت ءُ ریکانی بیٹ ءِ مردم اتکگ ءُ دیہات ءَ نشتگ انت۔ پدا چہ میرانی ڈیم ءِ جوڑ بیگ ءَ پد 2007 ءَ ریکنی بیٹ ءُ چوٹائی جو ءِ سرجمیں کشت ءُ کشاری زمین ءُ ڈگار آپ ءَ چیر ترینتگ انت ءُ داں مرچیگ ءَ آپ ءِ چیر ءَ انت۔ بلے چہ انیگیں دیہات ءِ کوہنیں قبرستان ءُ دمباں ہمے زانگ بیت کہ دیہات یک زمانگے ءَ پیسر ہم مزنیں آبادی یے بوتگ۔ ادا ڈمبانی نامیں کوہے ہم است ءُ کوہنیں زگرانہ ءُ زیارتے ہم است۔ اے میتگ ءِ آبادی اے وہدا چہ 100 لوگ ءَ برز انت ءُ 500 داں 600 مردم ءِ نزیک ءَ بیت۔ بلوچی ءَ گوں دیہات ءِ نام ءَ بندوکیں بتلے ہم است۔ گوشنت کہ جاہے کہ آپ است، دیہات نیست، جاہے کہ دیہات است، آپ نیست۔ مئے وین کساس 11 بجے وہدا تربت ءِ شہر ءَ سر ات۔ من تعلیمی چوک ءَ ایر کپتاں کہ منا ہمدا بلوچستان اکیڈمی ءَ روگی ات۔ تعلیمی چوک ءِ سرا کتابانی جوانیں سنگ بتے جوڑ کنگ بوتگ ات۔ گوں ایر کپگ ءَ منا سما بوت کہ تربت چہ گوادر ءَ گرم تر انت۔ بزاں سہب پہ نیمروچ ءِ نیمگ ءَ جنزان ات ءُ گرم ءَ نوکی ایر داتگ ات۔ من تربت ءَ وتی دوستیں سنگت قدیر لقمان چہ پیسر ءَ حال داتگ ات کہ من پیداک آں، تہ آئی ءَ منا گوشتگ ات کہ تو بلوچستان اکیڈمی ءَ بیا، ہمدا من تو دچار کپیں۔ بلوچستان اکیڈمی۔ من چہ تعلیمی چوک ءَ رودرتکی نیمگ ءَ بلوچستان اکیڈمی ءِ گیٹ ءَ پترتاں۔ اے منی اولی رند ات کہ من مکران ءِ مستریں لبزانکی گل ءِ دپتر ءَ اتکگ اتاں۔ چد ءُ پیش من ہیالانی تہا بلوچستان اکیڈمی ءِ بلڈنگ ءِ باروا وتی ہیالانی تہا انچو ہیال کتگ ات کہ اودا چو بلوچی اکیڈمی ءَ ٹوہیں بلڈنگے بیت۔ گوں دیوال ءِ گوزگ ءَ منی راستی نیمگ ءَ یک مزنیں ہالے ات ءُ چہ ہال ءَ زربار چار پنچ سادگیں کوٹی لین ءَ بندوک ات ءُ آہاں بارگیں برانڈہے دپ ءَ ات۔ من ہمدا دومی کمرہ ءَ پترتاں، ورنائے نندوک ات، گوں منی نندگ ءَ قدیر ہم رست۔ پدا منا قدیر ءَ زرت ءُ ما دگہ کمرہ ءَ شتیں کہ آ کارگشاد ءِ کمرہ ات۔ بلوچی زبان ءِ نامی ئیں شاعر ءُ بلوچستان اکیڈمی ءِ شنگکار عابد علیم ہم نندوک ات۔ من گوں عابد ءَ قدیر ءَ شریں رنگے ءَ دراہی ءُ درہبات بیتیں۔ ما بلوچستان اکیڈمی ءَ دمانے نشت ءُ ادبی چست ءُ ایرانی سرا گپ ءُ حال بیتیں۔ لبزانکی استیں جیڑہ و بلوچی ادارہانی سرا باوست کت۔ داں اینچکا مئے شاعریں سنگت پذیر جی ایم ہم اتک۔ پدا مئے دیوان گیش زیبا ات۔ ہمے میانا چاواری بیت۔ پدا قدیر لقمان ءَ مارا اکیڈمی ءِ باروا سرپدی دیانا گوشت کہ اے ادارہ بنیادا کیچ ءِ لبزانکی گل، لبزانکی کاروان و دگہ لہتے گلانی یکجائی ءَ پد 992 ءِ سالا جوڑ بیتگ۔ اے باروا کہ من چہ غنی پرواز ءَ ہم حال احوال کت، پرواز ءِ گوشگ ءِ پدا بلوچستان اکیڈمی بنیاد ءَ مئے لبزانکی گل، لبزانکی کاروان انت کہ آ ما 986 ءِ سالا جوڑ کتگ۔ پدا گڑا 991 ءِ سالا ما گوں لبزانکی کاروان ءِ پجیا کیچ ءِ ایندگہ لبزانکی ادارہ درست یکجاہ کتگ انت و لبزانکی چاگرد ءِ نام ءَ ادارہ جوڑ کتگ۔ پدا 992 ءِ سالا ما وتی ہمے ادارہ ءِ نام بلوچستان اکیڈمی ایر کتگ۔ بلوچستان اکیڈمی اے وہدا بلوچستان ءِ مستریں ادارہاں یکے کہ آ مکران ءِ دلبندا بلوچانی مستریں شہر تربت ءِ تہا انت۔ بلے چہ بے زری ءَ پہ دلجمی کار کت نہ کنگا انت۔ پدا ہم سنگتاں شاباش انت کہ دپترش داشتگ و سال ءِ سرا شریں شریں کتاب ہم چھاپ کنگا انت۔ بلوچستان اکیڈمی ءَ چہ سرکار ءِ گورا سالے بس 5 لکھ کلدار گرانٹ رسیت کہ اے گیش چوکیدار و چپراستی ءِ تنخواہ و آپ و چاہ نہ بنت۔ بلے مردم گوں کئے گلگ بہ کنت؟ کیچ ءَ اے وہدا پنچ ایم پی اے و یک ایم این اے ءِ ماں سرکار ءِ تہا انت، بلے یکے ہم پہ لبزانکی ادارہاں ہمت نہ کنت کہ اے ادارہ پہ زبان ءِ دیمروی و لبزانکی گہبودی ءَ کارے بہ کنت۔ قدیر لقمان کہ اے وہدا بلوچستان اکیڈمی ءِ کارگشاد انت، آئی ءَ عابد علیم ءِ ہمراہی ءَ مارا اکیڈمی ءِ کمرہانی دیما بستگیں ہال پیش داشت کہ آ ہم ٹھیکیدار ءَ شر نہ بستگ انت۔ بلوچستان اکیڈمی ءِ دگہ دراہیں کمی وتی جاگہ ءَ، بلے ایشی ءَ یک جوانیں کتابجاہے باید کہ دئیگ بہ بیت۔ من اے گپ ءَ سک بژنیگ بیتاں کہ اکیڈمی ءِ کتابانی لائبریری حسابی چار دانگ دار ءِ الماری اتنت کہ ہال ءِ تہا یک کرے ءَ ایر انت۔ پہ نندگ و وانگ ءِ ہاترا کرسی و ٹیبل ہم نیست ات۔ اکیڈمی ءِ اگدہ دار و باسک وتی وس و واک ءَ جہد کنگا انت، بلے مئے سیاسی سروک و ملک ءِ سرکار چہ زبان و لبزانک ءَ بیگانگ انت۔ گڑا اکیڈمی ءِ سنگتانی پریات کئی گوش ءَ بہ بیت؟ پدا ما عابد علیم اجازت کت، من، قدیر و پذیر جی ایم سلالہ بازار ءَ مولوی عبدالحق بلوچ ءِ دینی مدرسہ دارالحدیث ءَ شتیں۔ اودا واجہ مولوی عبدالحق بلوچ ءِ چک مئے جوانیں سنگت محمد حیات گوں لہتیں سنگتاں نندوک ات۔ گوں مئے اناگتیں آتکنا سک وش و گل و شاد بوت۔ ما واجہ مولوی عبدالحق ءِ کتابجاہ ءِ تہا نشتیں۔ چہ ما پیسر واجہ حیات ءِ گورا مند ءِ ملا خلیل و کامریڈ وحید بلیدی گوں یک و دو سنگتاں نندوک اتاں۔ ملا خلیل و کامریڈ وحید ہر دو لبزانک ءِ دوست داروکاں، گوں مئے گندگ ءَ آ ہم سک وش بیتنت۔ کامریڈ وحید ءِ جند چوناہا معذوری، دست و پاداں نزور انت و زبانی ہم پرشتگ، بلے وتی ماتی زبان ءَ گوں آئی ءِ مہر کساس کنگ نہ بیت۔ کتاب ہم وانیت و داں آئی ءِ پاد و راہ ءَ لبزانکی دیوانے بیت ہم وتا سر کنت۔ ما مولوی عبدالحق بلوچ ءِ کتابجاہ ءَ نشتگ و گوں واجہ محمد حیات ءَ دیوان کنگا اتیں۔ حیات لائبریری ءِ کتابانی سرا کار کنگا ات، بزاں آہاں ترتیب دئیگ و ریکارڈ ءَ راست کنگا ات۔ مولوی عبدالحق ءِ کتابجاہ ءَ واجہ حیات ءِ گوشگ ءِ پدا کساس 10,000 ءِ کچ ءَ کتاب ایر انت۔ کتابجاہ ءَ گوں دینی کتاباں ہوار بازیں کتاب ایر اتنت۔ مولوی عبدالحق بلوچ۔ واجہ مولوی عبدالحق چوناہا یک دینی عالمے بیتگ و بنیاد ءَ زامران ءَ درپکان نامیں میتگی ءِ مردم انت، بلے آئی ءِ علمی و سیاسی بنجل کیچ بوتگ۔ واجہ انچوش یک زانتکاریں دینی عالمے بیتگ، ہمے پیما بلوچستان ءِ نامداریں سیاسی سروکے بیتگ۔ پدا دو ہمینچک ءَ بلوچے بیتگ۔ آئی ءِ تہا چہ سیاسی و مذہبی رنگ ءَ گیش یک بلوچی رنگ گندگ بیتگ۔ آئی ءِ ڈیل و بالاد ءَ بگر داں گپ جنگ، نند و پادآیگ درست بلوچی رنگ ءَ بیتگ انت۔ آئی ءَ چو ایدگہ ملا ءُ عالماں وتی ریش دراج داشتگ اتنت، بلے آئی ءِ ریشاں ہم چہ یک ملایے ءَ گیش بلوچی رنگ درا ات۔ آئی ءَ مدام سواس ءُ بزبانی پادا کرت ءُ سرا ایرانی ریشمی دزمالے ہم بندوک ات۔ گپ جنگ ءِ انداز ہم سرجم ءَ بلوچی رنگ ءَ ات۔ سکیں زگریں ءُ وشیں زبانے ءِ واجہ ات کہ آئی ءِ دیوان ءِ نندوک ءَ کدی ہم آئی ءِ دیوان ءَ سیر نہ کت۔ مولوی عبدالحق 985 ءِ سال ءَ چہ کیچ پنجگور ءِ قومی ءُ کیچ ءِ صوبائی سیٹ ءَ دوئیناں الیکشن ءَ آزاد اوشتیت ءُ ہر دو سیٹاں کٹیت۔ پدا صوبائی سیٹ ءَ یلہ کنت ءُ قومی سیٹ ءَ زیریت۔ قومی اسمبلی ءَ روت، چد ءُ پد آ جماعت اسلامی ءَ شمولیت کنت۔ بلے اسلام آباد ءُ جماعت اسلامی ءِ کمے ہمسان ءُ اثر آئی ءِ گورا گندگ نہ بیت۔ آ داں زند ءِ گڈی وہد ءَ سرجمیں بلوچی رنگ ءَ زند گوازینیت۔ آ سکیں علمی ءُ وانندگیں مردمے بیت۔ مرچی کہ من آئی ءِ کتابجاہ ءَ نندوک اتاں، گوں کتابانی گندگ ءَ منا اندازگ بیت کہ آئی ءَ اے دراہیں کتابانی زر ءَ اوژناگ کتگ ءُ درتکگ۔ مولوی عبدالحق ءِ جور جوابی ہم سک مشہور انت کہ آ سکیں جور جوابے بیتگ۔ گوشنت، یک برے آ گوں جہاز ءَ چہ کراچی ءَ تربت ءَ آیگ ءَ بیت۔ آئی ءَ وتی سیادیں سادگیں بلوچیں مردمے ہم ہمراہ بیت۔ آہانی کش ءِ سیٹ ءَ دو پنجابی صاحبیں مردم نندوک بنت۔ مولوی عبدالحق ہمے وہد ءَ جہاز ءِ تہا مشوکے دپا کنت۔ پنجابی آئی ءَ گندیت ءُ ناوش بیت ءُ گوں وتی دومی ہمراہ ءَ اردو ءِ تہا گوشیت کہ کماش ءَ صبر نہ بیت، جہاز ءِ تہا شیطان ءِ گیتی دپا کت۔ پنجابی مولوی عبدالحق ءَ سادگی ہم بلوچے سرپد بیت ءُ اے گپ ءَ کنت۔ مولوی عبدالحق آ وہدی اوپار کنت ءُ ہچ نہ گوشیت۔ وہدے جہاز ایئرپورٹ ءَ نندیت، مردم ڈن ءَ در کاینت، مولوی عبدالحق گندیت ہمے پنجابی ءَ سگریٹے دپا انت۔ مولوی عبدالحق وتی ہمراہ ءَ زیریت ءُ ہما پنجابی ءِ نزیک ءَ روت ءُ گوں وتی سادگیں بلوچی ہمراہ ءَ انگریزی ءِ تہا گوشیت، بچار اے مرد ءَ اوپار نہ شت، انچوش چہ جہاز ءَ ایر کپت، شیطان ءِ ازبابی دپا کت۔ گوں اے گپ ءِ اشکنگ ءَ پنجابی پوڑی بیت ءُ آپ ءَ کپیت۔ چہ مولوی عبدالحق ءِ کتابجاہ ءِ درآیگ ءَ پد من ءُ قدیر ءَ پذیر جی ایم ہمراہ کت ءُ چہ اودا در کپتیں۔ نی کساس روچ چہ 1 بجہ گوستگ ات ءُ سر ءِ بان ءَ ات۔ ما دیم پہ قدیر ءِ لوگ ءَ روگ ءَ اتیں۔ تربت ءِ شہر ءَ گوازینان من گندگ ءَ اتاں کہ چہ بلوچستان ءِ دگہ شہراں تربت باز دیماتر ات۔ چہ دگ ءُ روڈاں بگر داں چوک ءُ چاراہاں درست جوان ءُ شر جوڑ کنگ بیتگ انت کہ اے درستانی مہربانی بلوچستان ءِ گوستگیں سروزیر ڈاکٹر مالک ءَ روت۔ چہ ڈاکٹر مالک ءَ اگاں کسے سیاسی اختلاف ءُ بگیری داریت، آ درست وتی جاگہ ءَ، بلے تربت آئی ءَ 2013 ءِ سال ءَ پد سرجم ءَ بدل کتگ ات۔ تربت ءِ تنکیں روڈ پراہ ءُ شاہگان کتگ اتنت۔ مزن مزنیں چوک ءُ چارراہ راہ جوڑ کتگ اتنت۔ بزاں کسے چو منی وڑا شہر ءَ گردگ ءَ بیت، ہم کار ظاہر انت۔ تربت ءِ میڈیکل کالج ءُ یونیورسٹی ہم ڈاکٹر مالک ءِ زمانگ ءَ جوڑ کنگ بیتگ انت۔ بازیں مردمانی ہمے گلگ انت کہ ڈاکٹر مالک ءَ تہنا وتی علاقہ بزاں تربت ءَ کار کتگ ءُ بلوچستان ءِ دگہ علاقہ دلگوش نہ داتگ انت۔ بلے منی ہیال ءَ اگاں بلوچستان ءِ گوستگیں درستیں وزیر اعلیٰ کہ بلوچستان ءِ دگہ دگہ علاقہانی بیتگ انت، اگاں درستانی چو ڈاکٹر مالک ءَ وتی وتی علاقہانی تہا کار بکتیں تہ اینچکا بلوچستان ءِ نیم علاقہاں کار بیتگ ات، بلے بژن کہ اے ملک ءَ کسے ءَ کار مان نیست۔ کتاب گنج آبادیں کیچ، کیچ ءُ تمپ ءِ راجدپتری سفرنامہ، نبشتہ کار اسحاق رحیم۔ اے کتاب چاپ ءُ شنگ بوتگ فروری 2025 ءَ ءُ ایشی شنگکار انت ابابکر کلمتی اکیڈمی گوادر۔ شرپمنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ اے کتاب ءَ وانان کنیں، گوں شما شنگ ءُ تالان کنیں، تا آؤکیں بہر ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ۔ History maker Balochi.